ميهڙ لڳ يونين ڪائونسل ٻليدائي جي ڳوٺ Karam Khan Khoso ۾ S S P Mir Rohal Khan Khoso پاران ٻه روزا مفت اکين جي ڪئمپ لڳائي وئي. وڏي تعداد ۾ ماڻهن شرڪت ڪئي. تفصيل موجب ميهڙ لڳ يونين ڪائونسل ٻليدائي جي ڳوٺ ڪرم خان کوسو ۾ S S P Mir Rohal Khan Khoso پاران ٻن ڏينهن جي لڳايل اکين جي ڪئمپ جو افتتاح S S P Mir Rohal Khan Khoso ۽ doctor Imam Uddin Khoso, doctor Hidayat Ali Khoso, Haji Barkat Ali Khoso, P P اڳواڻ انجنيئر رياض کوسو، محمد اشرف کوسو ۽ ٻين ڪئي. افتتاحي تقريب ۾ هوش محمد کوسو، سيد محمد شاهه پير آف ميهڙ، رئيس شمن علي کوسو، ڊاڪٽر عبدالمجيد ٻليدائي، انجنيئر خليل کوسو، پيار علي کوسو، ليکڪ صحافي مختيار سنڌي، صحافي رياض چانڊيو، عنايت علي لاشاري ۽ ٻين وڏي انگ ۾ شرڪت ڪئي. ڊاڪٽر امام الدين کوسو، ڊاڪٽر هدايت علي کوسو، سيد محمد شاهه پير آف ميهڙ، ڊاڪٽر عبدالمجيد ٻليدائي ٻين خطاب ڪندي چيو ته S S P Rohal Khan Khoso پاران ڳوٺ ڪرم خان کوسو ۾ لڳايل اکين جي هي ڪئمپ اکين جي ڪئمپ مان آس پاس جي مختلف علائقن جا ماڻهو رليف حاصل ڪري رهيا آهن ۽ S S P Mir Rohal Khan Khoso هميشه پنهنجي علائقي واسين جي خدمت لاء پاڻ ملهائيندا رهن ٿا. سبسڪرائيب ڪيو عوامي نيوز ايڇ ڊي کي ۽ تازه ترين خبرن لا ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.